अस्सलाम वालेकुम नाज़रीन, हम हैं कलारू सुमो स्टैंड के अंदर। यहाँ पर पिछले हफ्ते से कुछ चर्चे चल रहे थे, कुछ माला पहनाई जा रही थी, मिठाइयाँ बांटी जा रही थी, ड्राइवरों में भी खुशियाँ थी और सवारियों के अंदर भी खुशियाँ देखने को मिलती थी, आम आवाम भी खुश लग रहा था। तो हमने इसको जानने की कोशिश की और हम अड्डे के वहाँ पर पहुँचे और सोमो स्टैंड के प्रेसिडेंट साहब से मिले। वहाँ पर हमें ये मालूम हुआ कि यहाँ एक इलेक्शन हुआ जिसके अंदर मंजूर अहमद साहब नामी एक शख्स को प्रेसिडेंट बनाया गया है, उसी लिए खुशियाँ मनाई जा रही हैं। और हमने जानने की कोशिश की कि ये मंजूर साहब कैसे आदमी हैं, उन्होंने क्या काम ऐसा किया है जिसकी वजह से मिठाइयाँ बांटी जा रही हैं और इतनी सारी खुशियाँ मनाई जा रही हैं। चलिए जानिए ये खास रिपोर्ट रईस जमील के साथ। मैं हूँ रईस जमील और आप देख रहे हैं रईस जमील ऑफिशियल यूट्यूब चैनल। इस वक्त हम पहुंच चुके हैं कपवारा, जहां पर हमें कलारूस का जो स्टैंड है, जो रजिस्टर्ड स्टैंड है, उसके प्रेसिडेंट साहब के साथ हम रूबरू आपको करा रहे हैं और उनसे जानेंगे कि उन्होंने कितनी मुश्किलात के बाद ये रजिस्ट्रेशन की। और ये जो शख्स है ये चाहता है कि हमारा जो ड्राइवर है, हमारी जो ये बरादरी है, ये अच्छी तरह काम करे, इनका ये जो रोज़गार है ये अच्छी तरह चले। और यमो तय विकनसन ये वोट दिता हो, यमो तय प्रेसिडेंट बन तिहन क्या वो दुख तुम तय वोट। अस्सलाम वालेकुम, माशा अल्लाह, तमो सोच ये चीज़ कि असा गए ये कह जरिए बन मुझे ये मिसाल अखा वन दस ये ना जाय वाय कह یہ نسا رجسٹرڈ سٹینڈ زاس تروا پھٹ سے سر اس پکان ات حسابس پہ پکان پکان وات سر یت من زاس اکو تھی سر ماشاء اللہ شکر خدا کن اس لب کامیابی بس وا شکر گزار نمن ڈرائیور صاحبان ہند کہ یہ مے ست تاون دت وقتی طور پن گاڑی ات وقتی طور پن تہ مثال اس واتن جائے کیملس پہ یہ کام پن وچ دہان سون یہ چیز کہ خدا رچن اکس ڈرائیور اکس بوئے زنت لکٹ زنت بوڑ زنت کہ پبلکس ست کت کن پکن اکس پسنجر ست کت کن پکن مثال یہ کت کن پنس ٹھکانس پہ واتن کپوار تلن کلاروس ترا کپوار تلن مور ترا مثال کپوار تلن سرکلی واتن لسٹال واتن بویناڈ واتن کز کہ عوام سے شکر گزار عوام تھی پن گاڑی تھی پنہ ڈرائیور صاحبان تھی پن یہ سوری رل مل اس پن سوری کی عوام تہ گاڑی تہ ٹرانسپورٹ تہ سوری کی بچس وچ چیز مثال آج مثال ین پہ لاک ڈاؤن گو مثال کن گاڑی اس نا گسا کاغذ کی فسٹ پہ ات کن آر ٹی او صاحب کپوارہ آر ٹی او صاحب دتمت اس کہ فسٹ پت کن ہسا گھن مثال کاغذ ہسا گھن پروا چھن کی سر اس تہ یسان کہ اگر کاغذ اس نش کما پیشی آس سہ کرو اس برابر مثال گاڑ روزن کاغذ پہ تم پتہ کرو یہ چیز کم کہ عوام شکر گزار شکر گزار سر بیس تمہن احکام شکر گزار ایڈمیشن کپوارہ ٹرانسپورٹ کمشنر جموں تہن شکر گزار شکر گزار تمو تھوک اس غریبن پہ تک سر تو شکر گزاری خاص کر کپور ایڈمیشنس ام لحاظ مثال سر تم افسر اس تم وقت کے افسر اس مثال دمو اس یہ زنت اولاد زنت مثال دپک نز تھی کرو پروا چھ کی سر تو بیس خاص کر اس کپوارہ جے اینڈ کے پولیس سر اس سی مثال بھائی بھن تو پٹ مثال ایز یہ چیز کہ اس سن زیادتی کھانا چیز نا ٹریفک پولیس سر ٹریفک ڈی ایس پی سر چھ سری نگر پہ اس یور مثال سر سہ پنہ آئی اس ونان کہ کاغذ گئی تاون اصل پہ کیاز یہ گاڑ گاڑ یہ مشینری آسان یہ ہیک ٹھیک اس یہ ہیک ٹھیک اس کھین پسنجر سن سوچن اس نبر گھر خاندار آس سہ کر سفر ات میان گاڑی من مثال سہ اگر صحت سلامت ووت نر کی اگر زن تمس خدائے سند طرف کھین اس مثال یت اندر مثال تم سن دہ بس مثال پریشان روزن یت دنیا من تہن تہ سوچن عوام تہ سوچن مثال تمن احکام ہند تہ سوچن باقی چیز بہ یہ چیز تہد شکر گزار کہ تھی یتن تھی کڑو پن وقتی ٹائم مثال تہد چھس بہت شکر گزار میانہ طرف گو تھی السلام علیکم بیم مبارکباد جناب۔ تو ناظرین آپ نے سنا تہ بوزو کہ منظور صاحب اس پورا ایڈمنسٹریشنس تہ مبارکباد دیوان اور تات سات تمام لوکن تو پنی ڈرائیور برادری
کہ جنہوں یہ تین واتنوک اور ایمو چھک واریا بڑ کنٹریبیوشن دسمس یہ کہ ایمو کوروک یہ پنون سٹینڈ رجسٹرڈ تے یہ چھ وکنسن رجسٹرڈ سٹینڈ اس اور یت یم تہ مشکلات اس ونیوک تین گسان تو تات چھ منظور صاحب یقین دہنی دیوان کہ وکنسن ایم پتہ سا ان کہیں دن کیاز کہ ایمو چھک ڈفرنٹ روٹن پیٹھ گاڑین ہند انتظام تھومت اور اگر کان تہ پریشانی ونیوک تین اس یوان انشاء اللہ یہ نس بی کہیں تن تو شامس اس آسان اس اکثر اس اس آسان شامس بگن آسان گاڑی آسان کہیں تن تات بارس مزن کیا انتظام چھ تھومت منظور صاحب زمانی بوزو سر اس پان تین یت کال اذان شام اذان گھس کہیں توتن یتی آسان سر یہ ٹھانڈا کہ پبلک یہ ما کنان امس گھر واتن یل اس تس پان سر یتی آن ڈیوٹی مثال پتہ اس نش آسانی آلریڈی گاڑی زہ گاڑی تر اس شام تمن ست رخصت گسان واپس مجھے سر میں عرض اک چیز اس کپوارہ ٹو کلاروس روڈ سر یہ ویکنس آلریڈی یم سات پگہ شین پہ تم سات پہ دہی دہی تری دہی تم وتہ پتہ مثال سوزان تم جے سی یہ سا یہ سوزان یہ سا یہ مشین مگر سہ مشین چونٹ تہ دیوان پتھر کہیں یت اندر پتہ سومو ول چین پہ اس گنڈی پیشنٹ آس کان چیز آس پتہ پہ سفر کرن یپر کن مثال اس عوام مثال عوامو مثال گھر ول سن مٹیریل کن تائیں وچت تھی اکثر کلاروس من مثال کن تائیں روڈ بلاک مثال تین گاڑی تو گاڑی سائڈ دنس تہ وار کہیں یہ گئی مہربانی اگر تمہن لکن تم یہ گزارش وات تم کران یہ روڈ اس کلیئر وقتی طور تھی وچو اس گن گمریال مثال اپر کن کتن جائن مٹیریل گھریک مٹیریل یت وری واد گو مثال روڈس پہ مثال مگر یہ کان ڈپارٹمنٹ یہ وانا تمہن کہ روڈ ترتو یل روڈ ام خطر یہ گاڑی ہند خطر روڈ ام خطر انسان سند خطر یل روڈی اس کن گاڑی کپر گئی جناب واریا اصل کت وی منظور صبن کہ اس سون روڈ اکثر کیاز کہ مجھے گریوینس ایوان کہ واریہو علاقوں پہ آئے فون کہ سانس روڈس نش آو شین اصل پہ تلن کہین تن وکنسن ڈی سی صوب امام الدین صوب اس پان سرپرائزنگ وزٹس کران ڈفرنٹ جائن اور تمہن تر گزارش خاص کر سنس کلاروس روڈس تہ تو باقی لولاب کس میں بس پریت روڈ خاطر تمہن گزارش کران کہ تک تلن اصل پہ شین اور بیم وتن پہ تعمیرات گسان یا اس یہ تعمیراتی مٹیریل تھان سڑکن پہ تو لوکن تھی گزارش کرنے تو ایڈمنسٹریشنس تھی گزارش کرنے تم تلن یہ مٹیریل تھو تاکہ گاڑین روز آمد رفت کرنے خاطر جائے کرو اس لاسٹس منظور صوبن بی ایک پھر شکریہ ادا کہ تمو دتک اس ٹائم اور تمو دتک یقین دہانی کہ انشاء اللہ روز سونس اس ٹرانسپورٹ سسٹم سون یہ روز واریا بہتر اور کیا کہ ٹرانسپورٹ سسٹم ونکسن سانین بنیادی ضروریتن مز تو فی الحال کرو اس یتی اختتام اللہ حافظ ون بوزو تہ منظور صوبن تازہ انٹرویو اور تات سن اس کی ڈرائیور صاحبان موجود تمہن تہ پرسو ام سندس بارس مز کہ امو کیا کنٹریبیوشن دتک اور امو کیتھ بنوکھ بسم اللہ الرحمن الرحیم سانہ طرف پریزنس پہ مبارک تھی مبارک یم یوتھ آئے اس واریاہ مشکلات گا کہ یل کہ سون اڑ مطلب برباد اس وہ ورہ پہ اس بس وول اس میٹاڈار اس لولاب سٹینڈ وول اس مطلب سٹینڈ نمبر اکھ یور کن تم اس دپان تھی ہواس مز ہمیشہ کلی اس روزان مطلب دہس اس کم دہ کر رات سے آسان پریشان اس دپان خدا خبر صبح دن اس اڑس مز اصنہ تیس مطلب گھر اس عیالس ہاں ونت کہ اس تی لاڑ لاڑ وکنس دپان کہ اس کتہ انو تیوتہ شکر گزار یوتھ امس اللہ تعالیٰ حوصلہ دت ہمت دس کہ ام کر سی بال بجائی ادائے کرت کہ کتہ کتہ پھر کہ یہ مکلے اس بڑ اک عذاب مز کڑم چلس کا کسنا پہاڑس پہ پیون مطلب پہاڑ مز کڑی سم نیبر حس تو ناظرین آپ کو کیسی لگی آج کی ہماری ویڈیو کمنٹ باکس میں ضرور بتائیے گا اگر آپ ہماری چینل میں نئے ہیں تو چینل کو سبسکرائب کر کے بیل آئیکن کو ہٹ کریں تاکہ ہماری آنے والی ویڈیو سب سے پہلے آپ کے پاس پہنچ جائے اللہ حافظ